ته سرن جي سراسر پتي ٿي وياسين، اسين تولئه چيٽ ۽ ڪتي ٿي وياسين. خوبصورت غزل آهي ڌرتي جي ڀلوڙ شاعر سائين عبدالله آس هڱورجي جو. سرن جي سراسر پتي ٿي وياسين، اسين تولئه چيٽ ۽ ڪتي ٿي وياسين، اوهان جي ڏکن کي کڻي سر پنهنجي، حياتي ڳنڍيندي چتي ٿي وياسين. انڌيرن سان لڙندي، هوائن سان ٻکندي، پرين هن دنيا ۾ بتي ٿي وياسين. اسين سير سوا کان سوايا سراسر. مگر تولئه هڪڙي رتي ٿي وياسين. اوهان کان سواء ڪونه چاهيون ڪنهن کي، نڀائي وچن هي جتي ٿي وياسين. سرن جي سراسر پتي ٿي وياسين، اسين تولئه چيٽ ۽ ڪتي ٿي وياسين.